ميري پنهنجي حاجي جن کي سدائين ايندو آ. علي خان جمالي لقمان جنو هن سرمد ڪاتيار سرمد ڪاتيار ۽ حنيف واهه پهلوان حاجي علي خان جمالي واهه هن مير گاڏي مير ۽ رستماڻي اڄ پهلوان نذير سولنگي اڄ پهلوان نذير سولنگي. واھ واھ ريشمي ملاح واھ ريشمي ملاح واھ واھ ريشمي ملاح. مهرباني ڪري ٻيا ويهو سولنگي ٻيا ويهو ٻيا ويهو سڏي کڻو جنهن کي ڪير نه اچي وقادار وقادار. واھ مير واھ مرتضيٰ گاڏهي واھ مرتضيٰ. ضمير اماريو پهلوان سرمد ڪاتيار کي. هن پهلوان نذير سولنگي، الله ڏنو مري، راهو لاشاري، شير رند، هن پهلوان زرداريء جي لغاري. سولنگي هاڻي پير جي ايندي ڀلي ڏوري جو نالو آ اڄ پهلوان پاڪستان پهلوان قربان حاجي موريو سنڌ جو مناز ڀاء نذير سولنگي وا ادھر سجاد. بابو صاحب جو چانڊي، راشد علي ۽ دوستن کي سائين ڀلي ڪار چون ٿا راشد علي ۽ دوستن کي ڀلي ڪار چون ٿا. ممتاز زرداري ممتاز ممتاز زرداري عجيب لغاري پهرين مهل ٻيو واه عجيب لغاري واه. فهيم ميمڻ جو خيال. آري سچ مهرباني آئي حضرت 500 مونکي آئي درد حاجي جن گانگو 500 مونکي بدر سڪندر کي هي ۽ تاريخ ۾ حضرت حاجي دوست علي آ حاجي جن گانگو حاجي دوست علي چيو ٽي وڌيڪ پهرو پيو ڏيو وڌيڪ نه ۽ ڪري ڪمرا پائي عجب پيٽ بگيو. واه پهلوان. قربان هوٿي بوٽو ۽ جان لنڊ ۽ سائين محمد عرس چانڊيي حڪم ڪيو آهي ته پهلوان حمزه و حجام جي سڀني مهمانن انعام وٺي. واه قربان واه جان لنڊ لنڊ ۽ قربان هوٿي بوٽو ڀلي جوڙي يا مل پوئين آهي مل پوئين آهي. لنڊ ۽ قربان اٿي موٽو وا قربان قربان وڏو وارو ڪيو لنڊ بچي ويو وري قربان جاچڻ وا لنڊ ڇڏائي ويو مقابلو سخت آهي سخت مقابلو آ پهلوان جان محمد لنڊ ۽ قربان اٿي موٽو ڀلي جوڙي ٻئي ايواني پهلوان واه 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 جان محمد لنڊ واه لنڊ واه. قربان ڀڄي ويو لنڊ نوان دا لنڊ نوان دا پيو ڪري پر قربان هٿ پٽيو لنڊ جا پير کٻي آ مقابلو سخت آهي سخت مقابلو آ پهلوان جان محمد لنڊ قربان هوٿي ٻوٽو ڀلي جوڙي مل پوئي مقابلو سخت آ سخت مقابلو آهي. واه واه قربان واه واه قربان واه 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 لنڊ نه بچڻ واه لنڊ نه بچڻ واه قربان واه قربان تي دا سخت مقابلو آهي ڀلي جوڙي واه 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 لنڊ واه جان من لنڊ واه واه پهلوان قربان هوٿي پوٽرا واه تاڙي واه قربان. اهڙا سرمند ڪاتيار ۽ مير گاڏهي، سجاد لغاري ۽ پهلوان عباسي ڪاتيار. واه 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 ڪاتيار واه واه ڪاتيار واه ۽ مير گاڏهي مقابلو سخت آهي. اهڙا پهلوان سجاد لغاري ۽ پنجاب جو عباسي آ هن پهلوان علي گور لاشاري ۽ فوجي پنور. واه سرمد ڪاتيار واه. واه پهلوان سرمد ڪاتيار سجاد لغاري. پيو آ ادي عظيم بروهي ڪوڏا ٺاهيندو آ او ڪٿي به هجي ادي عظيم بروهي واه پهلوان يوسف ڪاڪڙ ۽ سجاد لغاري سخت مقابلو آهي سجاد ۽ پهلوان عباسي هي عباسي پنجاب جو آ اجي پهلوان بشير چاڪڙ اڄ پهلوان بشير چاڪڙ بشير اچي ويو آ عاشق بردي هليل لنڊ ڪري پيو آ ته ويجها ملي پيو لنڊو ٿي ڪوٽري ۽ جان لنڊ جا. ٻئي جو رپيو لکايو سجاد لغاري. واه قربان واه قربان دادا وارا. واه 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 خدا ڪندو ان سان سائين منظور علي چانڊيو ايندو. خدا ڪندو ان سال سائين منظور علي چانڊيو ايندو. آيو آ سائين منظور آيو آ. اڪائونٽنٽ سائين منظور علي چانڊيو تاڙي واه لڳي تاڙي. استاد مهرباني استاد مدينو سائين 1000 رپيا ذوالفقار جتيال 1000 رپيا. واه لنڊ واه قربان اٿي پوٽا مقابلو سخت آهي. سخت مقابلو آ. واه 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 قربان واه قربان قربان جٺ جان ڇڏائي پيو. مقابلو سخت آهي سخت مقابلو آ. سائين منظور علي چانڊيي صاحب 500 روپيا وزير گاڏي کي. واه قربان هوٿي پوٽا واه واه قربان تاڙي قربان تاڙي. سائين ميان نصير ابن غزي سينا سائين انعام ملي ۽ قربان کي هاڻي پهلوان سجاد. سجاد لغاري پهلوان سجاد لغاري ۽ پهلوان ڪوش ٻئي ڄڻو ڪوش آ. سخت مقابلو آهي. وا سجاد وا سجاد ۽ عبيد ٻگهيو غلام نبي چانڊيو. حاجي دوست جي وڏي خدمت آ. حاجي دوست علي جي وڏي محنت آهي. حاجي ڪمان سنڀالي پيو حاجي دوست علي. حاجي دوست علي کي انعام ملڻ کپي. هن پهلوان سجاد لغاري ۽ رب نواز عباسي ۽ حاجي دوست علي ڪنٽرول نه ڪري ها ته ڪن ٿي وڃي ها. واه پهلوان سجاد واه واه سجاد لغاري. سائين سجاد شاھ علي گل ڪابورو عاشق بردي. واه عاشق بردي واه. عاشق بردي پنهنجي طوفان ڪابورو. شاهد ملگر ملگر مري ويو جوٽي مري ويو ٻي ته بابا من تي سچ تي جوڙي بيٺا سي منظور صاحب چانڊي اسسٽنٽ ڊائريڪٽر حيدرآباد ريجن جو انعام جي 500 روپيا جيڪي چوچ رڳي 1000 سکر چانڊي کي 1000 روپيا هي منظور چانڊيو اسسٽنٽ ڊائريڪٽر ٿري ڏجو. جيڪي چانڊا سڪندر سمجهندا آهيون هن کي سمجهان هن کي سمجهان مل سجاد وڏا راڄ ڪندو ته پيء کي ماريندو چاچي زهر کائيندو هي ونڊ ڏيندو آهي سدائين سجاد سدائين ونڊ ڏيندو آهي حاڪم ونڊ ڏيندو آهي حاڪم نه پيء به نه هيٺ نه پيء آهي شوبان ڪوش جناب انور خان با منظور با پهلو ملا هن ماهر حجاز الله شريف ماهر جناب انور خان ڊاڪٽر راشد ڪنڀر صاحب، استاد غلام شير پنجابي، محمد الياس ڀنڊ ۽ نديم ڀائي اڄ ڀليڪار چئون ٿا. Welcome چئون ٿا سائين محمد عرس جي ننڍي شهزادي جي پاران پنهنجي پاران مهمان محترم ڀانن مان. منظور صاحب جو اصل ڊائريڪٽر آهي حيدرآباد جو ۾ هزار نواز يعني ڪي 70 سال کي اڄ چوٿين کي. سائين 500 سائين وڏي وڏي 500 روپيا انور خان چاڙهي 500 روپيا ٻي سنگت ۾ لڳندو آ نه چل بابي عجيب هن بيو. اڳتي سائين اڳتي واه واه علي گور لاشاري ۽ فوجي پنور واه ريشمي ملاح اباڻي ٿورو جهڳا ٿي. جيڪي مهمان ڀانن مان ڪهي پهتا آهن ڊاڪٽر راشد ڪنڀر صاحب. ابا هي ڪير آ اهو ڪير آ ويهو ويهو هي پنهنجي مرضي نه هلايو واه علي گور لاشاري واه. اسان ائين پنهنجي پاڻي جي سڀاڻو ٿي پوٽو وڏو ڀاء سخت مقابلو آهي بلو گانج صابڻو ٿي پوٽو لو نواب شاهه وا ڪوش وا ڪوش جاٺا وا صابن صابن وارو ويو ڪوش ڀڄي ويو مقابلو سخت آهي. رئيس توفيق احمد خان جتوئي کڻي ايندو آهي پنهنجي گاڏيء ۾ واه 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 رئيس غوث جتوئي واه ڪوش واه صابن هل پهرين آهي واه پهلوان سلام ڪوش واه تاڙي تاڙي. وريا آس وئي وون جنس وا وريا ڪڻڪ وٺي سرهه وٺي هڏيون وٺي. غلام نبي نائچ ۽ پهلوان عاجز واه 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 غلام فريد واه غلام فريد. پهلوان کي 500 روپيا حاجي عيدن خان گائنجو 100 روپيا. واه پهلوان ادا جي وڏي ڪماريو نذير سولنگي غلام جو شاگرد نذير سولنگي هن مان مانگا رستماڻي ۽ چاڪر يوسف چاڪر رستماڻي سائين عرس سخي يا سيد حيدر راڳوا يوسف چاڪر واه پهلوان اهو برهمڻ جي واري ادا برهماڻي ڀئي مزور ته غم سرڪار ڏي غم گهوٽ ستي نه غم غم گهوٽ ها ڪاڪر اهي تو ڪاڪر وا. ها چڪ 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 پڄي ڪونه هل پير کوڙ پڄي ڪونه بس پڄي پڄي ڪونه ڙي پڄي ڪونه. بابا ڇا ٿيو آ. پاڻي ٿورو پياري. منيب آرائين منهنجو دوست ڀاء آ سعودي رهي پئي ٿو هاڻي ڀاء سر هڪڙو ڀاڄيو آيو اٿس منيب جو ڀاڄيو آيو آ. ننڍو ننڍو کير آ فهيم جو. جو حسين خان جو مائٽ آ ۽ جناب بهار خان جو مائٽ آ رئيس غلامي جتوئي ڪالجي واري کي ڀلي ڪار چوان ٿو. سخت مقابلو آهي. سخت مقابلو آهي. سجاد لغاري. جڏهن غلام نبي خان جتوئي پهتو آهي ته منهنجي غلام مصطفيٰ جتوئي پهتو آهي سائين قاضي منان سائين غلام نبي خان جتوئي. هاڻي ڇوڪري گولو نڪري نظير خان سولنگي جو هاڻي گولو ٺاهي هاڻي پهريون ٻوڪ بڇڙو ٻوڪ آ ڪوئي معنيٰ ٻوڪ جي ٻوڪ بڇڙو آ ڪارو ڪڪ هل نالو بابي جو آ ته ڀيڻ جي يا ڪجهه نه ڪيو نالو بابي جو آ ته بابي جي ڀيڻ نه ٿي ٻئي گنج آ هو سهڻو گنج آ هي بڇڙو گنج آ ائين سهڻي کي لعنت آ جنهن ڇوري کاڌي. حاڪم ڪوچ غلام سولنگي جوڙ پهريون پهرين مهل حاڪم ماري ويو آهي واه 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 حاڪم واه حاڪم ڪوش واه واه حاڪم ڪوش واه دلاري فقير جو ٿوري آهي واه واه صابن ۽ پهلوان سلام ڪوش سلام واه صابن واه سلام. شهزادا تون به آهين معنيٰ تون آهين. واه صابن واه واه صابن واه پهلوان. سلام ڪوش صاحب جو ٿي واه سلام ڪوش واه واه عبدالسلام ڪوش واه. فقير ٿر مل پري جو ڦيراء ڪري آيل ان قدر ڪيو ۽ مراد ڪوش ۽ کنڊو ڪوش جا عزيزن انعام ڏنو ڪوشن کي ۽ سنڌين ۾ ڏوهه ڪونه ڪيو آهي سنڌين جو ڀاء ڪريل آهي. ادا اهو پهلوان. وڏو ڀاء ننڍو ڀاء وچون ڀاء جناب بابو صاحب ننڍو اويس صاحب آهي جناب غلام نبي جتوئي به آهي. لڳياسين واه واه ها ها واه قربان واه قربان سخت مقابلو آهي. واه قربان تنهنجا جاٺا واه ڪوش نه بچڻ وري ڪوش جاٺيو قربان ڇڏائي ويو مقابلو سخت آهي واه ڪوش وارو ڪيو قربان بي رخ بي آ ڪوش جاٺيو آ قربان بچي پيو مقابلو سخت آهي سخت مقابلو آ واه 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 قربان اوٿي پوٽا واه واه قربان اوٿي پوٽا واه. جي ملاکڙو وڙهيل اهڙا پهلوان ملاح واه ملاح واه واه فدا. اهو قلندر ميلي جو نگران آهي. قلندر ميلي جوڙ ٺاهي قلندر ميلي جو هينئر سڄو ڪري خادم ڄام. حاجي علي گوهر لاشاري، سرمد ڪاتيار، هي صحافي آ رياض، سائين منظور صاحب، هي رياض حسين، دائود پوٽو، هي يوٽيوب، الشهباز جي هن تقرير کان جا ملاکڙو، واه واه علي گوهر واه، ۽ انهي مالي مدد ٿيڻ کپي، پنهنجا خرچ ڪري سوچي، سائين محمد عرس چانڊيا صاحب پنهنجي خرچ تي ملاکڙو ٽي وي تي موڪلي الشهباز ٽي وي چينل تي. واقع تيار واه علي گوهر لاشاري واه علي گوهر هاڻي وڃي ۾ نذير. اسان هڪ ٿورو ڍل جو نه لا سگهون ڪو قوم جو دلشير خان ڍل وڏيرو اسماعيل ڍل وڏيرو صالح ڍل گاڏي جتي چوندو اسماعيل ڍل ڏي حاجي او بي مثال اسحاق مڱڻيجو ۽ پهلوان بودا فقير پنجاب بشير جيترا ڏينهن. پهلوان اسحاق مڱڻيجو. ۽ آجڙ هن دانو جتوئي، دانو جتوئي ۽ فدا حسين ملاح امداد امداد مٿي پٽيو آهي دانو پڄي پيو دانو پڄي پيو مقابلو سخت آهي. واه دانا واه واه دانا جتوئي واه. دانو جتوئي ۽ نائج غلام نبي نائج. داني کي پرواهه ئي ڪانهي ڪيڏو به سيء هجي هن کي ڄڻ جرسي پاتل آ. واه خادم ڄام واه خادم ڄام ماري راهو لاشاري کي اڄ جو قربان پهچي ويو قربان پهچي ويو سلام پهچي ويو واه دانا جتوئي. واه دانا واه ادا آصف. ۽ جناب غوث بخش جتوئي صاحب جا 500 رپيا اهي آهن اهي غوث بخش صاحب جا حاجي دوست علي جا 500 آهن رئيس غوث بخش جتوئي دادو وارو جيڪي پنهنجي گاڏي جو مقابلو سخت آهي. ابا گاڏي جا ڪاغذ گم ٿيا آهن، موٽر سائيڪل جا آري سهتو جتوئي جنهن کي هٿ آيا هجن ته يا اسان کي جنهن آري کي پهچائي. واه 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 قربان واه واه قربان واه قربان جاکي واه ڪوش قابو آهي بلا غوث جتوئي جا 500 رپيا واه ڪوش وارو ڪيو قربان بچي ويو وري ڪوش جاکياڻي پيو قربان ڇڏائي پيو سخت مقابلو آهي. سخت مقابلو آ. واه ڪوش واه واه سلام ڪوش واه واه عبدالسلام ڪوش واه واه جو ماريو قربان کي بل کئي غوث جتوئي 500 رپيا سڀاڻي مل.